الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم هذه هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين، بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين. اللهم بحق محمد عجل فرج محمد. اللهم بحق محمد احفظ غيبة محمد. اللهم بحق محمد انتقم لابنة محمد بحق محمد وآله المعصومين. عاشورۂ حسینی دے اٹھویں پرسے دی قبولیت واسطے صلوات۔ او تمام مرحومین، جنہاں دے ڄائے، جنہاں دیاں اولاداں، جنہاں دے لڳدے انہاں پرساں چ آندے رہ ڳئے یا ہݨ آئے ٻیٹھے یا آندے پئین، انہاں مرحومین دی بخشش واسطے صلوات پڑھو۔ سادات عظام، شاہ پور دے مخادم صاحبان، خرد و کلاں، وݙے چھوٹے تمام جتنے مساعی جمیلہ انتظام و انصرام دے وچ شریک ہن، انہاں سارے صاحبان دے مرحومین دی بلندی درجات، انہاں دے مال رزق اولاد دی برکت، انہاں دی حاجات دی برآوری، انہاں دی عزت تے عظمت دا اضافہ اور انہاں دی مخصوص دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ سوہݨے سرکار دی عالمی سوہݨی حکومت کوں ݙیکھݨ واسطے جتنا دل سکدا ہے اتنی صلوات پڑھ چھوڑو۔ صلی اللہ محمد وعجل فرجهم۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! ہک ضروری آمین آکھݨی۔ مولانا محمد عباس قمی صاحب کوں اٹیک ہوئے۔ میرا بہت ہی پیارا، لیندے سارے پیارے بھرا ہے۔ او نظر نہ آندے پئے۔ غلام شبیر اولکھ صاحب کوئی مریض ہے۔ انہاں ساریاں دی صحت یابی واسطے صلوات پڑھ۔ يا غياث المستغيثين ويا ملجأ العاملين. نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتظاهر الزمان وتظاهر الزمان علينا. صل على محمد. والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. میری تھی پئی برابر۔ ولعنة الله على أعدائهم ورحمة الله على أحبابهم أجمعين، أما بعد، فقد قال المعصوم عليه الصلاة والسلام: إذا أراد الله بعبد خيرا يقذف في قلبه حب الحسين. ظلم تھی وئی۔ نہ کر بھائی، نہ کر۔ شرارت کرے۔ نہیں جی، میں کو نہ کر۔ اتنا نہیں، بنا جائے شرارت تھی وئی۔ بنا جائے، میں کہا کیوں ہلوا دے؟ توں یہ ٹھیک چلدا رہے، کیوں؟ کیا ہے؟ بندہ پیسے دینے نہیں پڑے۔ نعرۂ تکبیر۔ نہیں، پیسے نہیں پڑے۔ نہیں دینا پیسے۔ لگے زمین۔ لگے زمین۔ ٹھیک ہے، ٹھیک کروا چا۔ ٹھیک کروا چا۔ میرے کو ساؤنڈ کو تے تاراں کٹیاں پئیاں۔ پتہ نہیں کتنے غلط غلط کم۔ سارے علماء دے حوصلے۔ سارے خلاف جیڑھے کم تھی۔ صرف جو ڳالھ سدھی کرے نے، دھوکا نہ ݙیندے، ڳالھ پوری کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ساؤنڈ ہے جیڑھا بندے کوں کامیاب وی کرے نے، اے ادھا ذاکر ہے ساؤنڈ۔ کامیاب وی کرے نے تے ناکام وی کرے نے۔ ملک دی حالت تاں تساں ݙیہدے ٻیٹھے ہو، اساں اصلاح دے پاسے آݨا چاہندے ہیں۔ قربانی ہے۔ علماء محرم پڑھ کے ݙکھ لڳدے، اساں کریم کرے ہیں۔ ایجنٹ چھٹے ودن وچ غلط کم کرے نے، ساری قوم کوں بے پرد کرݨا چاہندے۔ میں خود مشاہدہ کیتی ٻیٹھا، لیت والے مہاجرین، اس دے وچ خود بندے اٹھے ڳیا تے آواز نہیں آندا پیا، پتہ کنے تاراں کپیاں پیا، بلیڈ چا کے تار کپ چھوڑے نے، پرلے پاسوں پیسے کیتی کھڑے ہونے، اس بندے کوں ناکام کرݨے۔ ناکامی تے کامیابی اے حسین دے دشمناں دے ہتھ وچ نہیں، اللہ دے ہتھ وچ۔ تے کل نہ پرسوں ہی تاں ایہو جیہا واقعہ تھیا ہے، اساں ناکام تھیندے پئے سے۔ 14 دی مدد دے نال اللہ ساکوں کامیاب کیتا ہے۔ اساں تے نوکر ہیں، نیاز مند ہیں۔ کل ادھا گھنٹہ پیر مشتاق صاحب سے میکوں آکھے بھئی تہاݙے تے الزام آندا پئے بھئی تساں جیڑھے کالے کپڑے دے خلاف ٻولے۔ میں کہیا قبلہ، میں کالے کپڑے دے خلاف نہیں ٻولا، میݙا اپݨا کالا چولا ہے۔ میں نویں سوٹاں دے خلاف ٻولے، ڈیکوریشن دیاں دیواراں نہیں، اے پرچاوݨ دیاں دیواراں۔ کربلا ساݙی تعمیر کریندی پئی ہے، کربلا ساݙی اصلاح کریندی پئی ہے۔ نواب کربلا مدینے چوں کربلا نانے دی امت دی اصلاح واسطے آئے۔ تو انہاں امور کوں نبھاوݨ واسطے اساکوں تمام امور دے اتے نگاہ رکھݨی چاہیے۔ میری قوم دا اتنا اجتماع، اگر دشمن گھر اچوں چل کے آوے تے ݙیکھے چا، مر ویسی۔ او ویلا ہور آئی، جݙاں علی ٹھڈے ساہ بھریندا ہے، مولا حسن دے تلوں مصلیٰ چھکا نے، حسین دے رلے 71 آئی۔ ݙاہویں دی دیگر کوں اللہ وعدہ کیتا ہے، حسین تیں ادھار چا چھوڑے، میں لہیساں۔ جتھ جتھ میں خدا ہوساں، اتوں اتوں حسین ہوساں۔ زندہ باد۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ سائل آہدے مولا، مقام محمود تے واسی تہاݙا نانا تے ونڈارا کریندا پئے تیݙا بابا علی۔ مسئلہ سمجھا، قیامت دے ݙیہاڑے کے بݨسی؟ مولا فرمیندے، قیامت دی ڳل چھوڑ، اللہ سئیں ونڈارا دنیا چ کر چھوڑے۔ کیویں کیتس؟ فرمائے نے، میرے نانے دا فرمان نہیں سݨا؟ لولا علی ما بان الحق عن الباطل۔ اگر اللہ دی کائنات دے وچ علی نہ ہوندا، پتہ نہ لڳدا باطل کون ہے، حق کون ہے۔ والمؤمن عن الکافر۔ نہ ہوندا، پتہ نہ لڳدا کافر کون ہے، مومن کون ہے۔ یا علی حبک ایمان و بغضک کفر۔ اے رسول دا فرمان۔ فرمانے، یا علی، تیرے نال محبت دا ݙوجھا ناں ایمان ہے، تیرے نال بغض دا ݙوجھا ناں کفر ہے۔ جیڑھا ایں دنیا چ مومن ہے، او مومن ہے، جیڑھا کافر ہے، او کافر ہے۔ ݙوہاں دے واسطے اللہ گھر اڳاں بݨائے، فیصلہ اتھاں کیتا ہے۔ ݙکھیسی قیامت دے ݙینہہ، دنیا دے وچ فیصلہ تھیا ہویا، اللہ سݨیسی قیامت دے ݙینہہ، علی دے دشمن دی جا جہنم ہے، علی دے حبدار دی جا جنت ہے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ ساݙا مکتب روشن ہے، ساݙی کربلا روشن ہے، اور کربلا دے پیغامات روشن ہیں۔ امام بارگاہیں کربلا دیاں نشانیاں ہن۔ ہر جا تے اللہ نے حسین کوں اقتدار عطا کیتا ہے۔ او بندے آکھے نا، کرونا آ ڳئے، کرونا آ ڳئے، تے کتنے حسین دے مجالس ہن، کوئی ہائی ماسک لڳی ہوئی ہن ویکسیناں، کتھائیں تھئے کرونا؟ ہووے آل محمد دا ذکر، او شفا ہے۔ ایہو ارمان لڳدا ہے۔ اساں گھنݨ دے واسطے ݙاڈھے ترکڑے آئے۔ او منگن جا تے وت خود ہی کھنݨ لڳ ویندے۔ او منگدے ہن، کردار ݙیو، عمل ݙیو، حسن سلوک ݙیو۔ اسلام دی صحیح تصویر جیڑھی اساں بچا کے ڳئے ہیں، او ݙکھاؤ، تاکہ تہاݙے کردار دے وچ اساں چوݙاں نظر آؤں۔ دشمن علی دا ناکام ہے۔ انہاں ہزاراں بہانے ڈھونڈن، کہیں جا توں عیب ڳولوں، جیکوں اللہ بے عیب بݨا کے بھیجے۔ مولا امیر المومنین مصلے تے جیڑھے ہک بندہ پیا آہدے، اڄ میں نماز بے ٹائمی کرینداں۔ کہ کیویں بے ٹائمی کرینداں؟ او آکھے، میں سوال ہی ہوئی پہنا نا، ݙینہہ لعنت تے میرا جواب ہی نہ ملیا۔ کیڑھا سوال؟ میں علی توں پچھدا ہاں، میکوں پورا دین اسلام ݙسا۔ دین اسلام ݙسا، ݙینہہ لہہ ویسی تے وت پچھساں، توں تاں آہدا میں ویلے تے پڑھدا وداں، ہݨ کیویں پڑھیدا؟ ہائی حسنین دا بابا علی۔ ہاں جی، ظاہر کوں ڄاݨدے، باطن کوں ڄاݨدے۔ نیشاپور دا بندہ جو گھر رات کوں نیندر دی خواب ݙیکھے، علی دا ٻچڑے ݙسیندا چا جو نانے ڈھیر ݙتی ہووے نا تاں میں ہی ودھا چھوڑاں۔ سارے امام ووٹاں دے بݨے ہوئے نہیں، حجت خدا ہے۔ مطلب ڈھیر سارے اوصاف ہن۔ عقل دے اندھے نہ اس ویلے منینے، نہ اڄ منینے۔ مولا ݙساؤ دین اسلام کیا ہے؟ مصلے تے کھلوتے ہن۔ فرمائے، بس ایہو سوال ہے۔ بندہ تاں زمین تے ونڄ لڳے نا۔ اس چڳل ماری تے وݙی چڳل ماری۔ کوئی ہوندی تاں کوئی اثر تاں تھی ڳیا۔ مطلب بس ایہو سوال ہے۔ جی ایہو سوال ہے۔ فرمائے، دین اسلام التعظیم لامر اللہ والشفقۃ علی خلق اللہ، اللہ دے ہر حکم کوں منیندا ونڄ، اللہ دی ہر مخلوق نال پیار کریندا ونڄ، ایہو دین اسلام ہے۔ کہیں حکم کوں نہیں چھوڑݨا۔ او ڳالھ ہی اتھاں گھر چلائی ودی ہاسے۔ محمد دی شریعت پنجاں حکماں دا مجموعہ ہے۔ انہاں دی لڄ رکھݨی۔ متقی ہوندا ہی او ہے جیڑھا محرمات توں بچے، واجبات دی ادائیگی کرے۔ اے مجبوراً رہ ڳئے۔ تہاݙا فرمیندن قیامت دے ݙینہہ اساں تہاݙی شفاعت کریسوں۔ تے شفاعت دا اے معنی نہیں جو کوئی چھٹی چا کرو۔ چٹا ورقہ نہیں ݙیوݨا علی دے اڳوں۔ علی عادل امام ہے، رشوت علی پسند نہیں کریندا۔ دھونس دھمکی والی ڳالھ کوئی نہیں۔ غنڈے بدمعاش علی کوئی نہیں رکھے ہوئے۔ علی ݙیکھݨے نامہ اعمال، اگر اوندے وچ کمیاں کمزوریاں ہوئیاں، تاں وت علی آکھے تاں آکھ تاں سڳدا ہے نا کہ میں 2102 سجدہ رات وچ کراں، تے توں چودھری کیڑھے حصے تے نہیں کریندا؟ اتنا ساتھ ݙے عمل دے نال، کردار دے نال، جو میݙا آقا علی فرمیندے اساں تہاݙی شفاعت کر سڳوں۔ گزارش ایہا کرݨی ہئی کہ ایں کربلا دے کولوں کجھ وصول کر۔ صرف رووݨ والا کم نہیں، رنے تاں حسین کوں دشمن ہی۔ علی دی صرف تعریف تے کم نہ رکھ، علی دی تعریف تے شام والے کیتی ہے۔ روایت میں اپݨی اکھیں نال پڑھی ہے۔ من ذکر فضیلۃ من فضائل علی بن ابی طالب، ہک، من سمع فضیلۃ من فضائل علی بن ابی طالب، دو، دونوں میں اکھیں نال پڑھی ہن۔ جیں سݨی ہے فضیلت علی دی، یا جیں بیان کیتی ہے فضیلت علی دی، غفر اللہ ما تقدم لہ من ذنبہ وما تأخر۔ اللہ اکبر۔ فرمائے نے اڳلے پچھلے گناہ معاف۔ او کیویں؟ اے تے شام والے طریقہ کرن، کناں دے گناہ معاف تے زبان دے گناہ معاف۔ اڳوں ہک چھوٹا جیہا لفظ لکھا پئے، مقرا بولایتہ۔ اے کم او کرے جیڑھا دلوں علی دی ولایت دا اقرار کریندا ہے۔ جزاکم اللہ، جزاکم اللہ۔ مقرا زبان نال، دل و جان نال، جیڑھا دل و جان نال اقرار کریندا ہے، اوکوں اے وی پتہ ہے، ایہو جیہا کم کیتا ہم جیڑھا علی دی مرضی دے خلاف ہویا، وت آکھسی اے تیݙا دل کیا ہے؟ جتا ہویا پاسا تیݙا ہے، لیکن شرط علی نال وفا کر۔ اوہے علامات مومن نے جیڑھے علی بیان کیتے۔ حسین ابن علی انہاں علامات کوں کربلا دے وچ پریکٹیکل طور تے ݙکھائے۔ انہاں سچ ݙکھایا، انہاں وعدہ وفائی ݙکھائی، اور انہاں امانت کوں امانت دے طور تے اپݨے نانے دی امت تک پہنچایا۔ 72 کوں صرف شہداء نہ سمجھیں، 72 کردار ہن، اور انہاں دے وچ ایسے کردار ہن، بہت سے ایسے جیڑھے ذکر نہیں تھیندے، مخصوص مضمون ہن، اوہ ذمہ دار نہیں، اے پڑھو اور رہ ویندے۔ اگر کوئی توفیق الہی ہووے، مسلم ابن اسدی پڑھا ویندا ہے، زہیر ابن قین وی پڑھا ویندا ہے، حبیب ابن مظاہر وی پڑھا ویندا ہے، سعید ابن عبداللہ وی پڑھا ویندا ہے، مختلف پڑھے ویندے، لیکن سارے نہیں پڑھے ویندے۔ مثلاً شب عاشور، مظلوم کربلا کے میں بیعت اٹھیندا پیاں۔ آزاد ہو، کوئی مجبور نہ ہو، گھراں توں جا سڳدے ہو۔ تے جیڑھے نہ ویسو، کل میݙے رلے کس ویسو، اتھاں موت دا بازار گرم ہوسی، بچݨ والی ڳالھ کوئی نہیں، لاشاں دفنیوݨیاں کوئی نہیں۔ میݙا ٻچڑا سجاد تریجھے ݙینہہ آ کے دفنیسی۔ اتھاں حالت ہے، گھراں دے نال پیارے چلے ونڄو۔ جنہاں دے ٻال ٻچے نے، او بھیڄ ݙیو۔ جنہاں فارغ کرݨا، فارغ کر چھوڑو۔ کل اتھاں امن کوئی نہیں ہووݨا۔ مرد سارے مری ویسن، خیمے سارے ٻݙ ویسن، اے قافلہ رل ویسی۔ وہب اتھے تازہ شادی شدہ، نئی نویلی دلہن، حسین دی رفاقت، کربلا دے ٹٻے، تے ݙو ݙینہہ تے ہک رات دی پیاس، ہائی میری صابرہ۔ ساتھ نس چھوڑا، دامن نس چھوڑا۔ وہب کوں خیال ہے، میں تاں ونڄݨا کس، او تاں نہ رلے، اوکوں پیکے بھیڄ ݙیواں۔ آئے خیمہ توں ٻاہر سݙیس، آکھیس جیڑھی ہݨ تقریر کیتی ہے حسین ابن علی، تیݙے کولوں نہ لکاوݨا چاہندا، تیݙا تے میݙا سنگ ٹٹدا پئے۔ میں کل حسین محبت وچ کس ونڄݨا ہے، توں ہوسیں بیوہ۔ توں رل ویسیں، تاں میں جو کون ہوساں، تیݙا کیا بݨسی، تاں مرد سارے کس ویسن۔ طلاق آکھے میں تیکوں طلاق ݙیواں، مال آکھے میں تیکوں مال ݙیواں، سواری آکھے میں تیکوں سواری ݙیواں۔ آہدی نہ، میں کیوں جدا کریندیں؟ آہدے ایں واسطے جو میں کس ونڄݨا ہے، تیں کلہا رہ ونڄݨا ہے۔ تیݙا بندوبست ݙیوݨا ہے آکھݨا۔ میݙے بعد میݙے اتے ٹھڈے ساہ نہ بݨے جو ڳل لکائی ہس، چھپائی ہس، ݙسائی نہ ہس۔ جیڑھا حسین دے رلے ہووے، او جھوٹا نہیں ہوندا، او سچا ہوندا ہے۔ اے زندہ تصویر ہے کربلا دی، اور اے تصویر میاں بیوی دے درمیان ہے۔ اگر اڄ دے دور وچ میاں بیوی ہن، انہاں دا معلم ہی کربلا ہے۔ شوہر دا معلم شوہر ہے، بیوی دا معلم بیوی ہے۔ جتنے شوہر ہن، انہاں دا معلم وہب ہے۔ جتنیاں مستوراں ہن، انہاں دی معلمہ وہب دی زوجہ ہے۔ ضعیف نہیں، جوان ہے، نئی نویلی دلہن ہے، خوشی دے ایام ہن۔ تے امتحان وچ آ ڳئے۔ جیلے ݙسیس میں تیکوں نہ رلݨ ݙیندا، تھوڑا تاں چپ کیتس۔ خاموش تھیوݨ دے بعد آہدی، اچھا چلو ٹھیک ہے، توں آہدیں میں نہ رل ونڄاں، میں مستور ہاں، توں کس ویسیں۔ میں حسین دے نال بھیݨیں آئیاں ہوئیاں۔ حسین اپݨیاں بھیݨیں دے واسطے کوئی بندوبست اعلان کیتا؟ اس آکھیا، او میں نہ لکائیندا، نہ چھپائیندا۔ انہاں دے بارے ݙسیس، ساݙے کسݨ دے بعد او اتھائیں ہوسن تے اڄڑ ویسن۔ آہدی، واللہ ما انصفت، ایہا ڳالھ تیں ٹھیک نہیں کیتی۔ توں میکوں امن دی جاہ تے پچیندیں۔ میݙی عزت ڈھیر ہے یا حسین دیاں بھیݨیں دی عزت ہے؟ اے کردار دی بلند ترین مستور ہے۔ درس ہے۔ عزاداری دے کول درس گھنݨا چاہیدا ہے۔ محدودیت اچ نہیں رہݨا چاہیدا۔ اور دعا کریندے ہیں مینجمنٹ کرݨ والے سارے مخدوم صاحبان، اللہ انہاں کوں صحت تے سلامتیاں ݙیوے، ایویں سلوقت نال، ایویں خوبصورتی نال، ایویں پیار نال، ایویں محبت نال اگر اس آستان کوں چلیسن، باقی امام بارگاہیں واسطے اے نمونہ ہووے۔ میں خوشامد نہیں کریندا، میں پیر نہ مولوی کوئی نہ، میں کہیں دے در تے نہ ڳیا۔ حسین دے صدقے اللہ دا ݙتا ہویا ذکر حسین دا رزق کافی ہے۔ کوئی اپݨی بخشش واسطے ݙیوے تاں بسم اللہ، کہیں دے بوہے تے نہ ویندا، لیکن دل کوں ٹھڈی ہوا لڳی ہے۔ کم از کم ہک ایہو جیہاں امام حسین دا گھر تاں ہے نا، جیڑھا پورے ضلع دے مدارس دیاں مشکلات کوں ݙیکھ رہی ہے۔ 5 منٹ لڳے، جیڑھی مدد تیری جیب وچوں آئی ہے، بغیر تیری تکلیف دے امام دے بینک وچ اکاؤنٹ کھل ڳیا ہے۔ گھر ول ویسیں بہت کجھ گھن کے ویندا پئے۔ کیوں ٹرا ہئی حسین؟ فرمایا دین دی حفاظت واسطے۔ اللہ وعدہ ݙتا ہے، میں جنہاں کہیں کوں ݙیوݨا چاہواں، میں حسین دی محبت ݙینا۔ اللہ حسین دی محبت ݙیندا ہے۔ دنیا من ڳئی ہے حسین فرد دا ناں نہیں، حسین دین دا ناں ہے۔ دین است حسین، دین پناہ است حسین۔ اے کہیں آکھیا اجمیر شریف چشتی غیر منی کھڑے۔ سر داد نہ داد دست۔ سر ݙتس، ہتھ نہیں ݙتا۔ اور وت لطف ہے، جیڑھیاں سطراں چ حسین آئے، اتھاں یزید کوئی نہیں۔ جیڑھی سطر چ یزید آئے، اتھاں حسین کوئی نہیں۔ زندہ باد۔ لا الہ الا اللہ دی بنیاد اہل سنت آہدا پئے حسین ہے۔ حسین ہے تاں اسلام ہے، حسین ہے تاں دین ہے۔ ݙیوݨ والا ساݙا مرشد حسین ہے، تے اساں حسین توں پرے پرے رہ ونڄوں۔ کجھ کر کے ݙکھاوݨا چاہیدا ہے۔ اور انشاءاللہ او ارادے تہاݙے خوبصورت ہن۔ اللہ انہاں مراکز کوں آباد کرے، مدارس کوں آباد کرے، امام خانہ کوں آباد کرے، مساجد کوں آباد کرے۔ سݨدے پئے نے کوئی طالبان دی فوج او بݨدی پئی ہے۔ ہاں، اڳے وی ٻہوں بݨیاں ہن، ول وی بݨن، ساݙا وارث ٻیٹھا ہے۔ حیدری۔ آگے۔ الاجل، الاجل۔ الاجل، الاجل۔ بہت قربانیاں لڳیاں پئیاں۔ وہاب دی بیوی آکھے، میں رل ویساں، میں سنگت نہ چھوڑیساں۔ توں حسین دا نوکر بݨ، میں عالیہ دی کنیز بݨساں۔ اپݨی دنیا کوں آخرت تے ویچ چھوڑیساں۔ بد نصیب ہن جنہاں اپݨی آخرت کوں دنیا تے ویچ۔ دنیا دیاں اے رونقاں عارضی ہن۔ مولا امیر المومنین کتنیاں وضاحتاں بیان فرمائیاں۔ جوان اولاد کتنی پیاری ہوندی ہے۔ عام طور تے سݨی رکھدے، ݙیکھی رکھدے، مشاہدہ ہے۔ ٻچہ چھوٹا مرے نا، ٻچی مرے، مستور ہووے، ضعیف ہووے، اگر اعلان تھئے 4 وڄے جنازے دا تے تھی ڳئے 4:30، بندے تنگ تھی ویندے۔ آہدے یار، تہاݙے سڄݨاں شیخوپورہ، لاہور، ملتان وچوں آوݨا ہے تے جنازے the time اعلان لیٹ کرݨا ہے۔ منبر حسینی میݙے کوں قبر حسین ہے۔ اگر موت ہووے نوجوان دی، بھاویں 4 گھنٹے وی لیٹ ہووے نا، بندے شکوہ نہیں کریندے۔ ہک ٻئے کوں آہدے، یار، اڄ انہاں دے گھر کوں موت لٹ گھدا ہے۔ اللہ ڄاݨے ایں جوان دے بھیݨیں دا کیڑھا حال ہوسی، ایندے پیو دی کیڑھی حالت ہوسی، ایندی والدہ دا نور اکھاں دا مک ڳیا ہوسی، انہاں دے گھر دی رونق لٹی ڳئی ہے۔ اتھاں گلہ کوئی نہیں کریندا، شکوہ نہیں کریندا، ایں واسطے جو جوان دی موت اوکھی ہوندی ہے، برداشت اوکھی ہے۔ اساݙے ہک سید ہن، ڈیس میٹ خان دے پیش نماز، جتھے کلرانے انہاں دا بیٹا مریض تھیا ہے۔ میݙا اللہ اے ݙو ترے مریض ہن، سید آغا حسین شاہ صاحب قبلہ، سید رفیق حسین شاہ اور خادم حسین۔ معروف دے نال دوسرے مریضان دختر غلام رسول صاحب اور ہک ہور ٻچہ محمد رفیق حسین، او وی مریض ہن۔ اے اپݨا دوسرے مومنین دے ٻچے، رفیق حسین دی میں دوا پہلے منگ چکا۔ اے مریض ہن، میݙا اللہ صدقہ حسین دی کربلا دا انہاں سارے بیماراں کوں شفا عطا فرما۔ میو ہسپتال جوان پتر موئے۔ او آہدے مرݨ توں گھن کے ایمبولینس تک تے ایمبولینس دے سفر کرݨ توں گھن کے ڈیرے دریے پل تائیں میں حیران تھی ڳیاں۔ جوان پتر اے، اے روویا، ایندے ذہن توں بوجھ لاہویا جو اگر ہنجوں نہ آون تاں ذہن معطل تھی ویندا ہے۔ اے آنسو علاج ہے۔ تے غم حسین دا آنسو تاں ہر بیماری دا علاج ہے۔ خاک شفا لکھا۔ میں پریشان ہاں جو روویا، لیکن اس دے بیٹے دی ڳل ہے، ممکن ہے میݙے جو لفظ او صحیح نہ نکلے، اوندے دل کوں ٹھیس پہنچ ونڄے، اڳے پتر اس دا فوت تھی ڳئے۔ سارے رات چپ لڳائے، جیڑھے ویلے دریے دے پل آئے، میں کنوں پچھدے، سید ملازم حسین کیڑھی جاہ تے آ ڳئے؟ میں اس کوں آکھیا، ڈیرہ دریے پل ہے، اڳوں وت ساݙا اپݨا ضلع شروع تھی ڳیا۔ میں آکھیا اللہ دا ناں من، اے 8، 10 کلومیٹر رہنے، ایمبولینس توں جنازہ لہسی، رشتہ دار سارے ولھیٹ ویسن، میکوں موقع نہ ملسی، میکوں پتر نہیں لبھݨا۔ اللہ دا ناں من، میݙے ݙوہیں ہتھ نپ چا، میݙے پتر دی ݙاڑھی تے ونڄ رکھ، میں ہک دفعہ پتر دا منہ چم گھناں۔ اے عام جیہاں بیٹا ہے، او عام جیہاں پیو ہے۔ بیٹا اکبر ہووے، پیو حسین ہووے، شہر کربلا ہووے، ݙینہہ ݙاہویں دا ہووے، ویلا ݙوپہراں دا ہووے، ترے ݙینہاں دا تسا ہووے۔ مرحبا۔ ٹھیک ہے، بالکل۔ ہک نفسیاتی دی لفظ پڑھا چا، جتنا میݙے توان ہے، کوئی مقابلہ کوئی نہیں۔ مقابلہ ہویا تو میݙے پلے جہنم۔ میں عبادت کر کے پڑھنا ہے۔ تساں وی عبادت گزار ہی۔ چس چسکے آلے واسطے ݙو چار سݨ کے گھراں توں لڳے ڳئے ہو۔ تساں آکھیا نہیں، اے وی سݨ کے ویسو۔ ممکن ہے میݙے ہک لفظ دے نال کدی ہنج آ ونڄے، میݙی وی بخشش دا ذریعہ بݨ ویسی۔ نفسیات ایں واسطے پڑھے ویندن، جیڑھے ذہن دور ودے ہوون، انہاں کوں بندہ قریب گھن آندے۔ جیڑھے ذہن تیار نہ ہوون، انہاں کوں بندہ تیار کر گھندے۔ جیڑھے ذہن حاضر نہ ہوون، انہاں کوں بندہ حاضر کریندے۔ کلاس پڑھیندے مدرسے دے وچ، کلاس کن پہلے پچھدے ہیں بھئی تہاݙے ذہن حاضر ہن تاں پڑھدے ہیں، حاضر نہیں تاں ول ونڄو۔ جیلے فریش تھیوے، وقت آوے، پڑھائے جو کجھ ہے پلے پووے۔ ذہن حاضر نہ ہووے، بس سݨݨ دی ڳالھ ہی کوئی نہیں۔ اے ذہن اس واسطے حاضر کرو۔ تہاݙے ذہن یقیناً حاضر ہے۔ میں نفسیاتی لفظ اس واسطے پڑھدا پیاں جو اللہ محبت دے جیڑھے رشتے بݨائے نا، اے رشتے بندے کوں مجبور کر ݙیندن، دنیا و ما فیہا توں انا کر چھوڑیندن۔ محبت دی ہک جاہ تے ٹک ہوئے۔ جوان دے جنازے تے کیوں ہک ٻئے کوں شکوہ نہیں کریندے؟ اس واسطے جو انہاں دی نگاہ حویلی تے ہوندی، جنہاں دے گھر دی رونق لٹی ڳئی ہے۔ اساں تاں ول ویسوں گھراں دو۔ انہاں دی رات کیویں نبھڑی؟ کل سجھ ابھرسی ہے، بندہ تاں کوئی نہ ہوسی۔ انہاں دے گھر دی رونق۔ ڈیڈ باڈی تے آندے تاخیر تھیندی ہے۔ آ ونڄے تے غسل ݙیواوݨ واسطے جو چاوݨ، بھیݨیں چاوݨ نہیں ݙیندیاں۔ او آہدیاں، تساں غسل ݙیسو، اے چٹے کپڑے چا پیسی تے ٹرا ویسی، اساں تاں اجڑ ویسوں۔ اتھاں ہک لفظ آہدا پیاں، شاید میݙے کولوں غلطی نہ تھی ونڄے، ٻڈھڑے تاں اونجے ہی لوک ہوندے۔ انہاں دے دل نرم۔ دعا ہی منگدا کھڑاں، جتنے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھن، میݙا اللہ، انہاں کوں ٻچڑاں دیاں خوشیاں ݙکھا۔ رہ ڳئے جوان۔ اڄ آلا اے مصائب جواناں واسطے۔ خاص ہے جواناں۔ توں ٻہوں سوہݨا ہوسیں، توں بھیݨیں کوں پیارا ہوسیں، توں یوسف ثانی ہوسیں، ہر اکھ تیݙے چہرے تے آندی ہوسی۔ جیلے گھر ویندا ہوسیں، حویلی آلے تیکوں ݙیہدے ہوسن۔ توں پڑھا لکھا ڈھیر ہے، تیݙی عادتاں ٻہوں سوہݨیاں ہن، توں نمازی ہے، ساریاں خوبیاں نی، ساریاں خوبیاں نی۔ لیکن اڄ آلے ݙینہہ ایں ٹائم، اے زیادہ توں زیادہ 8، 10 منٹ تیݙے دل اچ اگر حسین تے اکبر دی جوانی دا درد نہیں پڑدا پیا نا، تاں وت میݙی ڳالھ سݨ، تیݙی جوانی دی قیمت کوئی نہیں۔ آہدن نا، آہدن، آہدن، بندے آہدن، علی اکبر دی شہادت قبضے دا مضمون ہے۔ اوئے اللہ دا ناں من، حسین دی دنیا اجڑدی پئی ہے۔ ہاں؟ اے اشارہ سمجھݨا ہر کہیں۔ شیخ مفید علیہ الرحمہ، شیخ گزری آکھیا، اگر او نہ لکھے نا، میں نہ مناں۔ میں نہ مناں۔ تے شیخ مفید او بندہ ہے جیندی موت دے اتے 12ویں امام ماتم کیتا۔ مصطفیٰ، اس دی کوئی ڳل غلط ہو سڳدی؟ اساں امام دا ماتم کریندے ہیں۔ اے ہوئی دوست دی یعنی 12ویں امام ماتم۔ قبر بݨی پئی امام موسیٰ کاظم دی ذری دے نال، کاظمین۔ انہاں آکھیا او نہ کرے نا، میں علی اکبر، او صدمہ ہے نا حسین دا۔ لقب ہے سلطان الصابرین۔ جے اگر ایں جاہ اتے حسین ابن علی دی مدد آدھی بھائیوال بھیݨ نہ کریندی، اکبر دے پہنچݨ توں پہلے حسین مر ویندا۔ یار نہ رووݨ آوے تیں پتہ ہݨ کیا ہے، اوندے اپݨے حساب وچ اوندا اپݨا ذہن غیر حاضر بیٹھے۔ اللہ اکبر۔ سیداں کوں پرچایا کرو۔ اتھاں کوئی سید ملوے، پرچایا کرے کہ اوندی واراں بچ ڳئی۔ اچھا، جوان دا غسل کفن تھی کے ویݨ شروع کرے۔ جنازہ تیار ہے، سارے افراد خانہ ڈھے پوندے۔ کوئی ہتھاں کوں چمدا ہے، کوئی پیراں کوں چمدا ہے، کوئی منہ تے ڈھے پوندا ہے۔ جنازہ اتنا ماحول بݨدا ہے جو آہدے یار جنازہ چاوݨ نہ ٻیا بندہ مر ویسی، یا ماں مر ویسی، یا پیو مر ویسی، اور اکھیں ݙٹھے ایہو جیہاں واقعات تھی ڳئے۔ اللہ ݙکھائن، اے محبت ٻہوں ݙکھی ہے۔ گھر والے جنازہ نہیں چا سڳدے تے نہ کہیں چائے۔ یا دور والے رشتہ دار چواون، یا ول ہمسائے چاؤ، ورنہ ٻیا نقصان تھی ویسی۔ اتھائیں اللہ ہک محبت دا رشتہ خلق کیتا ہے۔ اوکوں جیلے پتہ لڳے جنازہ چاوندا پئے، انہاں رکھݨا کوئی نہیں۔ اوکوں اللہ دی کائنات بھلی ہوئی ہوندی۔ اپݨی حویلی والا بوہا یاد ہوندا ہے۔ اوندے پیر جتی کوئی نہیں ہوندی، سر تے دوپٹہ کوئی نہیں ہوندا۔ مٹی والاں چ رلائی ودی ہوندی ہے، چہرے تے ہنجوں لڑدیاں ودیاں ہوندیاں ہن، اوندی جنت لٹی ویندی ہے۔ اوندا ویڑھا سنڄ تھی ویندا ہے، اوندی کئی شے نہیں ہوندی۔ او بھڄ کے دروازے تے ونڄ کھڑدی ہے تے آہدی ہے، گزرسی تاں اتھاؤں۔ جیلے جنازہ بوہے دے نیڑے ونڄے، کھڑوتی آندی راندی تے آہدی ہے، رکھو نہ رکھو تہاݙی مرضی، میں لڳدی ایندی بھیݨ ہاں۔ ایہو منظر ہئی جیلے اکبر ٹردا ودا ہئی۔ کہیں ویلے ماواں نپ گھندیاں، کہیں ویلے بھیݨیں نپ گھندیاں، کہیں ویلے پھپھیاں ڳل وچ ویندیاں۔ ہک ایہو جیہاں ویلا ہے جو سجاد سوٹی دی ݙیکھ تے ٹرے۔ آہدا اکبر بھرا، میکوں بیمار۔ معصومہ آئی ہے۔ آہدی اکبر پھپھی کوں ݙاڑھی چمائی آ۔ میں تیݙی 4 سالاں دی بھیݨ ہاں۔ اکبر آہدا کیویں ملسیں؟ آہدی رکاب وچ پیر کر چا۔ میں تیݙیاں تلیاں کوں بوسہ ݙے۔ اتھائیں رکے نا، صرف انہاں دے واسطے رکے نا جیڑھے امام بارگاہ توں دور بیٹھے، جیڑھے دروازاں دے ٻاہروں کھڑے، انہاں دی قدر ہی میݙے دل وچ ایویں جیویں سامݨے بیٹھے۔ کیا تھیا پیا جو انہاں کوں جاہ دور ملی۔ تھارے گریے کوں میں روکا ہے، ایں واسطے جو انہاں کوں نال رلاواں۔ آکھݨ والی بھیݨ ہے، سݨݨ والا بھرا ہے۔ آکھݨ والی 4 سالاں دی ہے، سݨݨ والا ڳبھرو جوان ہے۔ آکھا کیا اس؟ آہدی تیݙا سارا وجود قیمتی ہے۔ حسین خوش ہوسی، آپ دی بھریوال خوش ہوسی۔ میکوں پرچاوݨی پئی ہوندی ہے۔ ایݙا اوکھا پرچہ ہے جو بھیݨ کوں بھرا دی امداد کرݨی پئے ڳئی ہے۔ در اکبر، بس ݙو لفظ۔ ہکل ݙتی علماں نے، اکبر! آہدے جی چاچا۔ آہدے میں نہ پیا ٻلیندا، بیمار بھرا پیا سݙیندے۔ وداع کر کے اکبر ٹرے، منظر سارا ݙیکھ کے آندا۔ قبلہ سید محمد شاہ نجفی فرمائے، جتنے شہید آئن، خیمے اچ ماتم بعد اچ تھئے، کلھا اکبر ہے، انوں گھوڑا ٹرے، انوں ماتم شروع تھی ڳئے۔ واہ محمد، واہ حسین، سݨ مدینہ، برباد مدینہ، تیݙا ماتم ہور ہے، رسول زادیاں دا ماتم ہور ہے۔ کربلا دے ٹٻے کھلے ٻال، آوازاں بلند ڳئی۔ ماتم خیمے اچ۔ ٹر ڳیا اکبر، سواری دا ناں عقاب۔ خطبہ دے شیخ الجامعہ حضرت علامہ اختر عباس رضوان اللہ علیہ، انہاں دے لفظ، کہیں ہکل نہیں ݙتی۔ اکبر دا گھوڑا ویندا، اکبر دے ذہن اچ آئے، جیڑھے خیمے چوں ٹریاں، میݙیاں پھپھیاں، ماواں تے بھیݨیں دے وال کھلے، گرد تے مٹی اݙدی کھڑی، تے گرد تے مٹی اوں ویلے حویلیاں اچ اݙدی ہے جیڑھے جنازے چویجن۔ آہدے جݙاں میں ٹراں، مخیم دی حالت ݙکھی ہئی، ممکن ہے ول نہ سڳے۔ ہݨ گھوڑا میدان دا ٹور تے اپݨیاں نگاہیں خیام دو مار۔ میدان دو ونڄ، خیمہ دو ݙیکھا ونڄ، جو بھڄدے گھوڑے تے اگر مڑ کے خیمہ دو ݙٹھے تاں حالت کیڑھی ہے؟ پڳ دے پیچ کھل کے ڳل اچ تے حسین بھڄدا۔ آہدا اکبر، تیݙا ٻڈھڑا پیو، ہک دفعہ جاوی، میں جواناں کوں آہدا پیاں، جواناں کوں آہدا پیاں، جوانی دی قیمت کرو۔ آج حسین دا سامݨے پرچا حسین نوں جوان بچڑا۔ آہدے اکبر، سوہݨی ݙاڑھی جوان۔ بسم اللہ، بسم اللہ۔ لفظ میں بچائی کھڑا۔ اے ویندا پئے اکبر، میدان دو ویندا۔ کجھ زخم لڳے حسین دے جسم تے، تے کجھ ایہو زخم ہن جیڑھے لڳن حسین دے جگر تے۔ اساں جیڑھا لفظ پڑھوں، حوالہ بݨ ویندا۔ عطا ہوندی ہے پاکاں دی۔ شیخ جعفر تستری پنݨ ڳیا ہئی۔ اکبر دے بابے حبیب کوں آکھیا، ایکوں ستو کھوا۔ آہدے میݙی ٻولی تے زبان بدل ڳئی، ساݙے بس دی بات نہیں۔ میں او لفظ پیا پڑھدا۔ جوان بیمار ہووے، محلے دے جوان نال ویندے، کوئی خون ݙیندا ہے، کوئی پاݨی، کوئی دوائیاں۔ ٻڈھڑا پیو پرے ول ٻہندا ہے۔ آہدے جیلے آرام آ ونڄے میکوں ݙسائے۔ اوندیاں بھیݨیں سݨا، طبیعت دا کیویں حال ہے؟ تے اوندا ہوندے آخری ٹائم، آہدے بابا تیں مومن دا ٻال، میکوں پتہ لڳ ڳیا ہے، میں بچدا کوئی نہ، میݙی ہک حسرت ہے، آخری حسرت ہے۔ پیو دا ہاں کمبݨ لڳ ویندا ہے، آہدے ݙسا میݙے نال، ماء دے نال، بھیݨ دے نال، آہدے نہیں نہیں، ہک حسرت ہے، میں زندہ نہیں بچݨا، تریہہ ݙاڈھی لڳی ہے، میکوں پاݨی پیوا۔ اوندا پیو سڄے بھڄدا ہے، کھٻے بھڄدا ہے، آہدے اللہ دے ناں تے پاݨی ݙیو، میݙا پتر تسا مر ڳیا، ساری زندگی میݙے سینے درد رہ ویسی۔ میں آہدا اللہ دے، میݙا اکبر آہدے بابا، میکوں تریہہ مار ݙے، میکوں لوہے دے بھار، ہتھیار اتے ہک گھٹ پاݨی دا، آہدے اکبر، پاݨی ہو۔ تسا اکبر، ہݨ علم وی آ، اکبر دے تابوت وی آ، تیݙا حسین ہا، تے چاوݨ حسین وی ہے، لیکن تیݙا انوکھا ہا۔ ٻیٹھے رہو، اگر اچی ٻولسو میں چھوڑ ݙیساں۔ رستہ ݙیو، رستہ ݙیو، رستہ ݙیو۔ حسین دے اکبر جنازے دے تابوت دی شبیہ پئی آ۔ رستہ ݙیو، سلام بعد وچ کرے، ماتم وی کرے، نوحے وی پڑھائے۔ حسین دی روح، نبیاں دے شکلاں دے ٻچڑے دی قربانی۔ درمیان وچ نہ جاݨنا۔ حسین۔